السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہوسو؟ میں محمد عمران، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل جیو سرائیکی وسیب۔ تے جنہاں بھائیاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں او جلدی جلدی ونڄ کے سبسکرائب کر ݙیو کہ اڄ دا ولاگ ٻہوں وی انٹرسٹنگ تھیوݨ والا ہے۔ ہک تہاکوں اڄ کہ جیڑھے نویں یوٹیوبر ہن ساݙیاں کوں، انہاں کوں اے چیز دا نہیں مسئلہ ہوندا، پتہ نہیں ہوندا اس چیز دا کہ یوٹیوب دا ٻہوں وݙا پرابلم ہوندا ہے، ٻہوں وݙا مسئلہ ہوندا ہے۔ یقیناً تہاکوں ٹرک ݙسیندا پیاں۔ پہلی پہلی ڳالھ اے کہ اساں چینل بݨائے، میں پہلی پہلی میں ویڈیو بݨائی می یوٹیوب دے اتے، میں بݨائی می تقریباً 10 توں 11 وڄے، 11 وڄے تقریباً میں بݨائی می کہ او ویڈیو میں چاڑھی می، ݙوجھے ݙینہہ میں اوکوں ݙٹھا، اوندے ویوز آئے ودے ہن، 46، 47 ویوز ہن پہلی پہلی میری ویڈیو تے۔ تے او میں خود بݨائی می ویڈیو، کیمرہ اوندے وچ ہلدا کائنا ہئی۔ بس اے ٻہوں وݙا رزلٹ اچھا اس وجہ کر کے آندا ہے کہ کیمرہ نہ ہلے تاں بالکل صحیح ویوز آندن، اچھے آندن۔ تے میں ٻہوں وݙیاں فنی ویڈیو بݨائیاں می، ولاگ بݨائے می۔ میرے کول مسئلہ اے ہے کہ سویر نال وی ٻہوں وݙے ویوز آندن، اگر سویر نال ویڈیو بݨاؤ۔ تاں میں سکول ونڄݨا ہوندا، سکول لائف وچ ہاں، تے اس وجہ کر کے میکوں دیگر توں بعد ویڈیو بݨاوݨی پوندی ہے۔ ٻہوں وݙا مسئلہ ہے۔ اگر دیگر توں پہلے 3 وڄے بݨاؤ، صحیح ویو وی صحیح آندن تے رزلٹ چنڳا آندا ہے، کیمرے دا وی صحیح رزلٹ ہے۔ میں بݨیندا شام کوں، یقیناً میرے کول موبائل ہے ہک ریئل می A5 Android ہے، کوئی اچھا موبائل وی نہیں۔ میں اوندے نال بݨائی ہمی اوریجنل وی، ماشاءاللہ ایندا فلٹر ٻہوں وݙا اچھا ہے کہ رزلٹ صحیح آندا، VAP آندا۔ گزارا کریندا ہے کہ اساں چھوٹے جو یوٹیوبر ہیسے ہݨ، گزارا تاں کریندا ہے، خاص چس تاں نہیں۔ اگر نواں ہوندا تاں وت البتہ کہ صحیح آوے، رزلٹ وی چنڳا آوے، HD۔ اچھا، میں کہ اندازہ لگا گھدا ہمی کہ مسئلہ اے کہ میں شام ٹائم ویڈیو بݨیندا، اس وجہ کر کے میرے ویوز نہیں آندے۔ میں ٻہوں وݙی محنت کیتی، زور لایا۔ میں رات کوں یوٹیوب چینل تے میں ڳیا، میں آکھیا کیا پتہ نہیں مسئلہ ہے کہ ویوز نہیں آندے۔ میکوں ہک چینل والا ݙسائے، میکوں اس چیز دا نہیں پتہ کہ میں نویں چھوہراں کوں ݙے ݙیندا می موبائل کہ تساں آؤ تے ساݙی ویڈیو بݨاؤ۔ انہاں کول موبائل ہلدا رہندا ہئی، انہاں کوں تجربہ ہی کائنا ہئی، او چلیندے کائنا ہن نا، اس وجہ کر کے چھوٹے بچیاں کوں نہیں ݙیوݨا چاہیدا۔ کوشش کرو کہ اساں آپ خود کیمرہ قابو کروں، تے اگر کوئی وی چھوہر ہے کہ اگر صحیح کیمرہ نپ سڳدے، اگر موبائل نہ ہلے بالکل، تاں انہاں کوں ݙیو۔ تے تریجھی ڳالھ اے ہے کہ ساکوں سٹک دی ضرورت ہوندی ہے، کیونکہ اساں ولاگنگ کرݨی ہوندی ہے، ساکوں ٻہوں زیادہ ضرورت ہوندی ہے، تاں او ساکوں ضروری گھنݨی چاہیدی ہے۔ شہر وچ مل ویندی ہے، تقریباً 900، 1000 روپے دی مل ویسی۔ میں آپ خود گھنݨی ہے، تاں انشاءاللہ کہ میں فصلاں تک ایں موبائل تے گزارا کریسوں، مجبوری ہے۔ تے ولا انشاءاللہ موبائل میں گھن گھنساں اچھا۔ تے دوستو کہ تساں سپورٹ کرو ساݙے جیو سرائیکی وسیب کوں۔ تے اساں ٻہوں زیادہ کوشش کریندے سے کہ اچھی ویڈیو بݨن، کیونکہ جس ٹائم بندہ شروعات وچ شروع تھیندا ہے، ہولے ہولے ایویں صحیح بݨدیاں ہن۔ تے